بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ یہ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ما شما گوش دارگ ایں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی ایں۔ درس 45میگ ایں۔ ما شما زانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت ءَ یک نوکیں حدثے، چیزے اللہ سبحانہ و تعالی شریعت کو مسلمانان واسطہ، اللہ سبحانہ و تعالی اجازہ داتا مسلمان جہاد بکنے، وت حقا دفاع بکنے، وت حقا بلوٹے، وت قوتا ظاہر بکنے۔ ہمے سببا کافر، ہمے مکہ مردم، شما آتکگے مدینہ ءَ، شمارا انگار نہ کنگا، کوشش کنگا شمارا یعنی دینا برباد بکنن، شمارا بکشن، اسلاما گار بکنن۔ ہنچو وت و یہوداں چیرکانی ہمے ہبر کوشش کنگ، گوں منافقاں، ہمے منافق مدینہ توکا وتارے ظاہر کتا، ما مسلمانیں، ما ایمان آرتہ، چی آ مردمان قوماں درستاں ایمان آرتہ، فآیاں وت ظاہرا وتارا مسلمان کتا، لیکن حقیقتا گوں کافراں، ہاں، گوں مجرماں ہور باں، گوشاں انا ما شمئے دابا ایں، ما اگاں ما وت دینا ایں، ما وت پیت پیرک دینا ایں، ما محمد سرا ایمان نیارتہ، بس ما مجبوریں وت ما ہمشاں گلائینیں۔ کندیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا، کندیں رسول اللہ صحابیاں، بلی مارا فائدہ ای رسی۔ ہمے چیز کوشش کو، ما یک کارے کنیں مزنیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم شکست بی۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اجازہ دا جہاد، فشروع کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ دا مکہ نیمگا، خاصتاً مکہ نی مستریں دشمن مسلمانانی مکہ مردماں، قریش مردماں، ہر کس قریش تابداریں، ہمراہ ایں۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم دو سے سریہ راہ دا، یک سریہ آئی مستر حمزہ بن عبد المطلب کو، دومی سریہ مستری عبیدہ بن الحارث کو، سومی سریہ سعد بن ابی وقاص رضی اللہ عنہ درو شی مستر کو۔ لیکن ہنچیں سریہ تہ ہر سریہ دو سے نفر گوشت شما بروے ہمے راہاں بچارے۔ کجا قافلہ یے، جیش یے، مردمے، ہبرے، چیزے، ہر ہبرے شما گوش بدارے، بیارے، ہنچو ہم بزاناں کافر، بزاناں رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمانانی جیش ہستیں، وت مرزا حفاظت کنگایاں، وت حدودا حفاظت کنگایاں، گشت جنگایاں، یہاں یہ بیمی آیان توکا یہ ہبر بیش کنے، برسی آیان بیمی شان توکا بکپی۔ چی حمزہ ہم وہدی درات کہ ابو جہل، وت ابو جہل دیم دیم کپتہ۔ لیکن جنگ نبی، ابو جہل شو پدا حمزہ شو، یک مزنی ہبری مکہ شو رسے، مسلمان یہ طریقہ اشتگن۔ چہ رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ ابن جحش، رسول اللہ تریزاتک بی، آئی مات امیمہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم تری ایں، آئی پت گوہاریں، عبداللہ گوہاریں۔ فراہ دا ہشت نفر گوما شما بروے، درائے مکہ نیمگا بروے۔ و یک کاگدے داتن رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، گوشتی، یہ من کاگدیں، اشیا موان، چہ دو روچ شپ، یعنی دو روچ بروے مکہ نیمگا، سومی روچا رند یہ کتابا پچ کن بوان، و رندا ہم وت مردمان بگوش، گوش یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہ امری ماری داتہ، ہر کس کیت ہمراہ بی بیت، ہر کس واپس روت بروت مدینہ پدا۔ ہمے اختیاری بدے۔ فدرات عبداللہ ابن جحش ہشت نفر صحابیہ ہمے راہا شتن، سومی روچا و اشتاد، گوشتی، ایشیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتابیں، منی امر کتہ بوانی۔ فرسول اللہ امر کتہ، گوشتی، ہر من کتاب شما وانت، بروے چہ مکہ نزیکا رسے، درمیان مکہ و طائفہ وادی نخلہ، نخلہ بروے ہمودا بنندے۔ بچارے قافلہ مردماں، مکہ مردماں، ہرچی ہستیں مسیرہ ء، ہبری ء، حالی ء، مردماں جست کنے، دراہیں اخبار مکہ ء اخبار مشرکاں، اخبار قریشا بیارے، پدا واپس بیائے۔ و ہر کس گوشتی من نیایوں، بلی واپس کئیتیں۔ فہنچو وانتی عبداللہ بن جحشا یہ کتاب رضی اللہ عنہ، گوشتی سمعا و طاعتا لرسول اللہ، ما گوش داریں و طاعت کنیں یا رسول اللہ تی حبرا۔ من روگایوں، شما درو، ہر کس رسول اللہ منا گوشتہ، من شمارا مجبور نکنوں، ہر کس کئیتیں بیایتیں، ہر کس شہادت، بلکہ ما کشگ بیتیں، ما دو سئے نفریں، آ کافر مشرک بازن، بلکہ مارے گیت، ما کشگ بیتیں، ہر کس لوٹی واپس رو بروتیں۔ گوشتے نہ، ما یکے واپس نرے۔ درو ہمراہ بیتہ، ہمیں راہ روگایاں، یک ہشتری ہستیں، سعد بن ابی وقاص، عتبہ بن غزوان، ہر دو نفر یک ہشترے گون بیتہ۔ ایشان ہشتر گار بی، ہمدان شوہاز کو، شوہاز کو، چہ پش کپتن۔ رندا ایشان دی سک دیر کو، ایشان پدا شتن وت راہا۔ سعد بن ابی وقاص، عتبہ بن غزوان ہمدان گار بیتن، مہتل بیتن، ہشتر شوہاز کنگا۔ یہ شتن چہ رستن نخلہ، ہما جاگاہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گوشتہ، بروے ہمے جاگاہ بنندے، بچارے ماحول درستاں کہ کئیتیں، چی حبر ہستیں، چی حال ہستیں۔ یہ ماہ ہمے ماہ ما شما زندگی کنگیں، جمادی الآخرہ۔ جمادی الآخرہ رندا کجا ماہ شروع بی؟ ماہ رجب ایں۔ رجب یک ماہے چہ حرامیں ماہاں، إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم۔ اللہ عز و جل گوشی، چار ماہ ہر سال توکا حرامیں ماہاں۔ یہ حرامیں ماہاں جائز نہ مسلمان قتل بکن، جائز نہ مسلمان گوں مسلمانا جنگ بکنن۔ قتل حرام ایں، ظلم حرام ایں، یہ ماہ توکا قتل، قتال، جنگ جائز نہ۔ فیہ شتن جمادی الآخرہ، ہمے ماہ ایں، یہ ماہ رندا رجب کئیتیں۔ رجب یک ماہے چہ ماہ حرامان ماہ ایں، یعنی جائز نہ آئی توکا مردم قتال بکن، جنگ بکن۔ فوادی نخلہ شو رستن، ایدے چارت، چاریگے کو دراہیں راہ ماہ چاریگ کو، آخری روچ جمادی الآخرہ، اگر روچ نہ نشتگہ، روچ لوٹی بنندی۔ فیشان دی چار نفرن، یک قافلہ یہ گونے، یہ قافلہ توکا بازیں مالی گون، یہ قافلہ مستر عمرو بن الحضرمی، دگہ یک براتی نوفل ہمشی گونے، دگہ الحکم بن کیسانی گونے، عبداللہ بن مغیرہ گونے، یہ چار نفرن قریش مردمن، یہ قافلہ توکایاں۔ یہ قافلہ توکایاں رند وت وتا شور کو، شان مستر عبداللہ بن جحش رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت، گوشت چطور کنے؟ ایشان مارا دی، ما آیان دی، ما ہر بہ ویلے بکنے، حرما مان بند، نزدیکتر رندا مکہ حرم، حرم توکا جائز نہ جنگ بکن مردم، جائز نہ قتال بکن حرما۔ و یہ آخری روچیں رجب، ہاں، آخری روچیں، بلکن باندا رجب ایں، بلکن رجب نہ، ہر بہ جمادی الآخر 30 روچ بہ بی، یعنی رجب نہ، ہر بہ ان 29 روچیں رجب شروع بی۔ فجر وت وتا شور کو، گوشت ان ہر بہ ما ویل بکنے، ما پاشک بیں، آ مکہ را رسن، مکہ حرم مان بہ ما نتونے اشان میچی بگریں، ما شما کوشش کنے ہمشان قبضہ کنے۔ ہمے شپ غروب بی، یہ شپ نزانت اشان گوا جمادی الآخریں، ہاں، بلکہ ہاں رجب ایں۔ اشان حملہ کو، اشان میچی جنگ کو، اشان مستر عمرو بن الحضرمی کشگ بی، واقد بن عبداللہ یک صحابی ہے، سہم تیر کمانی جتی کشگ بی۔ دو نفر چہ اشان گپت، حکم بن کیسان و ابن المغیرہ گپت۔ نوفل تتک، شو مکہ، شو مکہ وتاری رسینت، یہ صحابیاں عبداللہ بن جحشہ یہ سامان ہر چیز ہست، یہ قافلہ توکا زورتے، و یہ دوئیں اسیر قبضے کتے، ہمراہ کتے، و واپس آتکہ مدینہ۔ مدینہ آتک رستہ، دیتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشان مال غنیمہ گونے، دو اسیر قبضے کتہ، عمرو بن الحضرمی کشگ بی۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت، من شمارا نگو جنگ بکنے، ماہ بلکن رجب، ماہ حرام، من شمارا نگو جنگ بکنے، من شمارا نگو، من شما گو، شما بروے راہاں بچارے، حبر حالاں بیارے۔ شما جنگ کتہ، شما مردم کشتہ، ماہ رجب توک بیتہ۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم درد بی یہ ہبرا، صحابہ درد بیتہ، ہمشیں یہ ہبر توکا واقع بیتہ، گوشتہ ہلاس بدارتہ یہ اسیراں، چاریں اللہ سبحانہ و تعالی چہ آزمان چی حکم دا۔ و رندا مکہ مردم یہ ہبر پاش کو، گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم حرامان ماہ گوشی ما مسلمانیں، ما دینداریں، ما مکہ احترام کنیں، ما حرمان ماہ احترام کنیں۔ رجب ماہ مئے مردمی کشت، مئے قافلہ زورت، مئے مردمی قبضی کتہ، ماری ترسینت۔ ماہ رجب، رجب ماہ، ماہ ما وت دیتگہ، ماہ ظاہر رجب شروع شان جنگ کو۔ فہمی ہبر پاش کو دراہیں عربان ملکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ چو نا احترامی کنہ حرمی ماہاں۔ فیہ ہبر پاش بی، ہر جاگہ یہ ہبر کو۔ یک مزنی گوشی مار، ہبری مار رستہ ہیں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مسلمانہ بل دراہیں مردم شان دشمن بی بی۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ ہم بی انداز درد بیتن یہ مسئلہ، چہ اللہ سبحانہ و تعالی قرآن نازل کو، يسألونك عن الشهر الحرام قتال فيه قل قتال فيه كبير۔ اللہ گوشگیں ترا جست کنے یا محمد، مسلمان، مردم، کافر درو جست کنہ، آیا شہر الحرام جائز مردم قتال بکن، جائز مردم جنگ بکن، جائز مردم چی مبارزہ بکن ماہ حرما؟ اللہ سبحانہ و تعالی گوشت، ان شہر حراما جائز نہ، یہ قتال، جنگ شہر حراما مزنی ہبر یک، مزنی ہبری یہ کار۔ لیکن اللہ سبحانہ و تعالی گوشی، شما مسلمان پرچے ترسگائے؟ یہ ہبر راستی، یہ ہبر جائز نہ۔ لیکن اشام یہ شہر حرام سرا، یہ کافران، یہ مشرکان، آیا یہ شہر حرام احترام کتا؟ یہ شہر حرام توکا شمارا چہ مکہ نگلینت؟ یہ شہر حرام توکا شمئے مال نبرتن یہ کافران؟ یہ شہر حرام شمارا نکشت؟ یہ شہر حرام شمارا سزا نداتہ، شمارا گوشت بیا پدا واپس ببے، دین اسلام انگار بکنے۔ یہ ہبر چہ قتال، چہ جنگا، چہ کشگا اللہ کرا مستریں۔ تو مسلمانی بجن، سزا بدے، عذابی بدے، بگے وت ایمانا لا الہ الا انگار کن، پدا بیا بت پرست بکن، لات و عزیا عبادت کن۔ یہ چہ قتلا، چہ جنگا مستریں اللہ عز وجل۔ والفتنة اشد من القتل۔ یہ فتنہ، مردمان گمراہ کنگ، اللہ کرا مستریں چہ جنگا۔ فیہ ہبر، یہ آیات نازل بی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سک صحابہ خوشحال بیتا۔ يسألونك عن الشهر الحرام قتال فيه قل قتال فيه كبير وكفر به وصد عن سبيل الله والمسجد الحرام وإخراج أهله منه أكبر عند الله والفتنة أشد من القتل۔ فإذن اللہ سبحانہ و تعالی بیان کو آ کافران کار مسترین کار کتا، مسترین جرم کتا یہ ماہ۔ مزنین مردم کوشش کتگن مسلمانان کافر بکنن۔ فیہ اشان جرم، مسترین جرم اللہ کرا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم رندا یہ دوئیں اسیر زورتا، یہ غنیمتی زورتا، و رندا گوشتی یہ مردمان راہ دا، گوشتی ما وت اسیران یہ مردمان پیسہ دیں، پدا واپس زیریں۔ گوشت انہ ما انتظار کنیں چہ ہما سعد بن ابی وقاص، عتبہ بن غزوان ہوشترے گار بیتا، اگہ واپس نیاتکے مدینہ یا۔ چہ یہ بیایاں ما دلجم بیں، یہ کشگ نبیتگن، شمئے دستا نکپتگن، رندا ما فیصلے کنیں۔ انتظار کو، رندا چند وقتا سعد بن ابی وقاص و عتبہ بن غزوان آتک رستن مدینہ یا۔ رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ دوئیں اسیر فدا داتن مکہ، مکہ مردمان فدا زو یہ دوئیں وت اسیر۔ فہنچو رندا اللہ سبحانہ و تعالی یک ماہ رند چہ یہ واقعہ یک مزنیں ہم مسئلہ اسلام توکا بی، اللہ سبحانہ و تعالی قبلہ، مسلمانان قبلہ ہی بدل کو۔ یہ قبلہ ما شما نماز کنے، دیما مکہ کنے، مسجد الحرام کنے، کعبہ کنے، پیسرا اسلام قبلہ ادا نہ بیتا، قبلہ بیت المقدس بیتا۔ بیت المقدس مسلمانان قبلہ بیتا پیسرا۔ مکہ بیتہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیشہ نماز کتہ بیت المقدس، بس آتکہ کعبہ دیما۔ کعبہ آئی دیما بیتہ و بیت المقدس آئی دیما بیتہ۔ ہجرتی کو، چہ مکہ دراتکہ آتکہ مدینہ یا۔ مسلماناں ہمیشہ نماز کو ہنچو بیت المقدس نیمگا، دیم بیت المقدس کو، ہر بہ دیم بیت المقدس کنے پشت کعبہ یا بی، پشت مکہ بی، یعنی تی پشت مکہ بی و تی دیم بیت المقدس ہے۔ چو ہنی ہر بہ ما شما نماز کنے، مئے دیم مکہ ہے، روچ نندگ نیمگہ۔ ہر بہ روچ دراتک نیمگا نماز بکنے، مئے پشت مکہ بی۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ مدینہ ہنچو پشت مکہ بی، دیم بیت المقدس بی۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمنا کو اللہ نیمگا، یا اللہ مئے قبلہ یا مسجد الحرام بکن، مئے قبلہ یا کعبہ بکن، مئے قبلہ یا مکہ بکن، مئے قبلہ یا ہمیں ملکا بکن۔ اللہ سبحانہ و تعالی بیت، بیت العتیق، کعبہ۔ فتمنائی کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ گوشی، قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها۔ اللہ عز و جل گوشگے، یا محمد، ما گندگائیں تو چنچو تمنا کنے، دعا لوٹے، چما آزمان کنے، دلمانگ اللہ سبحانہ و تعالی تی دعا استجابہ کن، تی قبلہ مکہ بی، اللہ سبحانہ و تعالی تی استجابہ کو تی دعا۔ تی قبلہ، تی امت قبلہ، چہ قیامت ساعت، چہ قیامت روچا، شمئے قبلہ بیت العتیق، شمئے قبلہ مسجد الحرام، شمئے قبلہ مکہ نیمگہ۔ قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره۔ ہر جاگہ شما بے، چہ مرچی گدر شمئے قبلہ مکہ ایں۔ شغربا ببے شہ، مغربا ببے شہ، شمال ببے شہ، جنوبا ببے شہ، شمئے قبلہ مرچی گدر اللہ سبحانہ و تعالی گوشگیں بیت العتیق ایں، کعبہ ایں، مسجد الحرام ایں۔ یہ ساعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت قبلہ بدل کو، نفری راہ دا۔ بازیں مسیت ہم مدینہ، نفری راہ دا، گوشتی، بروے مردماں حال بدے، شمئے قبلہ بدل بی، اللہ سبحانہ و تعالی قرآن نازل کو، شمئے قبلہ مسجد الحرام مرچی گدر۔ فشتہ مسجد، باز مسجد، مسجد قباء ہستیں، مسجد بنی سلمہ ہستیں، مسجد بنی ساعدہ ہستیں، مسجد سالم بن عمرو بن عوف ہستیں، یعنی بازیں مسیتی ہستیں۔ ہاں، مدینہ توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نفری راہ داتا، برو شمئے قبلہ۔ آتکا لہتے نفر صحابہ نماز جماعت وانگا یا مسیتا، دیم بیت المقدس ایں۔ آ نماز توکا آتکا یا توار جا، گوشتی، مردماں، مسلماناں، شما نماز کنگائے، اللہ سبحانہ و تعالی قرآن نازل کو، ہمیں قرآن تلاوت کو، قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام۔ ہمیں آیتی تلاوت کو، ہمیں مردم نماز کنگایا۔ فہما دما ہمیں امام و دیم ترینت، یعنی و دیم ترینت، مردمان دیم ای کو، یا مردم آتک امام پشتا، امام دیما آتک، یہ دراہیں صف مسیت رو برابر، آن وت قبلہ بدل کو، دیم وت مسجد الحرام کو، پشت بیت المقدس کو۔ ہمینچو ایمان ہست، ہمینچو انقیاد ہست، مسلماناں انتظار کتہ چی امر کہتیں چہ اللہ ما تطبیق کنیں، چی حکم کہتیں چہ آزمان ما یہ حکم ادا بکنیں، چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم را حکم امر سوجی بدا ما یہ سوجا یہ امرا ہما دمان انجام دئیں۔ ہمے ایمان گوما، ہمے اسلام گوما، ہمے زندگی گوما صحابہ رضوان اللہ علیہم گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ بتگن۔ گو ہمے طریقہ کو اللہ قرآن، اللہ خبرہ انجام داتا۔ فہمے دابا قبلہ بدل بی، ہنچو قبلہ بدل بی، کافر کندگا لگتا، یہود، ہاں، طنزا لگتا، منافق ہنچو پشت نیمگا حبر کنن، گوشی، محمد ہچ نظام، ہمینچو نظام من قبلہ کجے، ہمینچو نظام دیما کو بترینو نماز بکنو۔ لہتے گوشتے، محمد ہنچو پریشان ہے، ہمینچو پریشان ہے، وت قبلہ نظام۔ و لہتے گوشتے، ہر با قبلہ بیت المقدس نہ، کعبہ ایں۔ اچھا شما چنچو 14 سال شما بیت المقدس نماز کتش، پیسرا شما نماز درو باطلہ۔ ہاں؟ ہر با ان مکہ باطل ایں، شما ہنی نماز باطل بن، پیسریگیں شما ہنچو بازیں ہبرے کو کافراں، ہر ہبرے اش کتہ، ہر چیزے بیتہ، ہنچو شنگے کتہ، تمنا کتہ مردم، یعنی دلسوز ببن چہ اسلام، چہ رسول اللہ، چہ احکام، چہ دینا، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثابت ایں۔ صحابہ رضوان اللہ تبارک و تعالی علیہم ثابتہ۔ وت دینا پابند داشتہ، وت سنت پابند داشتہ، وت اسلام پابند داشتہ۔ ہمے طریقہ، ہمے زندگی اللہ سبحانہ و تعالی مارا شمارا یہ اسلام آرت رسینت۔ یہ چیزاں، یہ خبراں، یہ عظیمیں چیز رسول اللہ زندگی کتہ صحابیاں۔ یہ مزنیں سختی دیتگ رسول اللہ صلی اللہ علیہ و آلہ وسلم و صحابیاں اسلام واسطہ۔ ما شما راحتی سرا آتکہ مارا شما رستہ۔ اللہ سبحانہ و تعالی ما شما زندگی ہما زندگی بکن رسول اللہ صلی اللہ علیہ و آلہ وسلم زندگی، صحابیان زندگی۔ واللہ تعالی اعلم، وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔